السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دراہیں علماء کرام اور گوادر ءِ ہمینچو معززیں علماء کرام ءُ بزرگاں دراہیناں چی اے گزارش ایں کہ مروچی جمعہ ءِ روچ بیتا اور آکسفورڈ اسکول کالونی، ٹی ٹی سی کالونی ءِ تہا، اے اسکول ءِ تہا یک طالب علم اسٹوڈنٹ ءَ نبی علیہ الصلوۃ والسلام ءِ شان ءَ گستاخانہ کلمات آئی ءَ بار بار ادا کتگ وتی زبان ءِ سرا۔ اور ایشی ءَ چہ اسکول ءِ تہا افراتفری بیتا اور جستیں معاملات سک خراب بیتگاں۔ اے ہم نوبت اتکگ کہ اے اسٹوڈنٹ ءَ جستیں بکشنتیں، بلے چونکہ اودا اساتذہ اور آیانی جستیں سر موجود بیتگاں، یعنی معاملہ کمو کنٹرول کتا۔ اور طالب علمانی مطالبہ ہمے بیتا کہ اے طالبہ ایشی اسٹوڈنٹ ہمے حوالہ بکن یا ایشی ادا چی بکش یا ایشی خلاف ایکشن زیرگ بہ بیت۔ اور ایشی حوالہ ءَ اسکول ءِ جستیں جو ہمچو سراں اے دراہیناں اے گپ ایر کتا کہ گوادر ءِ جو مزنیں بزرگ علماء کرام استاں، آ باندا ہفتہ ءِ روچا آکسفورڈ اسکول ءَ سر بکناں اور اے معاملہ ءِ بارے ءَ گپ و تران بکناں، ایشی کیس ءِ بارے ءَ چی بی، آئی ءِ بارے جستیں گوادر ءِ بزرگ علماء کرام ءَ دست بندی ایں کہ اے میسج ءَ اور اے کار ءِ سرا کار بند بہ بنتیں اور مستریں علماء کرام باندا۔